وٹدی ہم، سنگ لال مندھاݨی ہوندی ہئی۔ ہامی امب دا ٻوٹا تہوں لایا، چھاں ککروں کاݨی ہوندی ہئی۔ جئیں جاہ تے تابش اک جا ڳئے، اتھاں رات دی راݨی ہوندی ہئی۔ اور آئے ساوݨ ساوݨ یاد آ ڳئے، ہر تار وہل تھی واہندا ہا۔ ہن چھڑدیاں چھیڑاں ٻیلے وچ، ایہو منظر ساڳی کاہندا ہا۔ جیویں سدھ ہس جھوک اڄڑ ویسی، اوکوں ونڄݨ ولا نہ ٹھاہندا ہا۔ ودے آپ کوں تابش آپ آکھوں، اتھ کھڑدا ہا، اتھ ٻاہندا ہا۔ اور دوستو، تیکوں وسدی جھوک دا حال ݙیواں۔ ریاض کروئی صاحب، تیکوں وسدی جھوک دا حال ݙیواں، کوئی کہیں دے پیار اچ ٹردا ہا۔ ہا قرب دا کوٹ اماناں ہن، ہر ساہ اعتبار اچ ٹردا ہا۔ ہک چوریاں ہیر پچیندی ہئی، کوئی تانگھ دی تار اچ ٹردا ہا۔ جیویں ہنج ہݨ تابش ٹردی اے، ایویں مال قطار اچ ٹردا ہا۔ جیویں ہنج ہݨ تابش ٹردی اے، ایویں۔ مرشد، تیکوں وسدی، رب نواز خان دا حکم ہے، تیکوں وسدی جھوک دا حال ݙیواں، کوئی کہیں دے پیار اچ ٹردا ہا۔ ہا قرب دا کوٹ اماناں ہن، ہر ساہ اعتبار اچ ٹردا ہا۔ ہک چوریاں ہیر پچیندی ہئی، کوئی تانگھ دی تار اچ ٹردا ہا۔ جیویں ہنج ہݨ تابش ٹردی اے، ایویں مال قطار اچ ٹردا ہا۔ اور او آپ تاں سکھݨا نہیں نکھڑیا، او ہر شے نال نکھیڑی ڳئے۔ او آپ تاں سکھݨا نہیں نکھڑیا، او ہر شے نال نکھیڑی ڳئے۔ اوں گھر گھر کوں تقسیم کیتے، او در در سال نکھیڑی ڳئے۔ ہا کہیں دے حال دا کیا اونکوں، او کئی بے حال نکھیڑی ڳئے۔ اوکوں تابش جلدی اتنا ہئی، او چردا مال نکھیڑی ڳئے۔ کمال محبتاں مرشد۔ گدھا مال دے کیتے مل ہاسی، وت پئے ڳئے خیال وکے وین۔ ساجد سائیں۔ گدھا مال دے کیتے مل ہاسی، وت پئے ڳئے خیال وکے وینوں۔ کہیں کیا ارمان وکاݨے دا، کیا مونجھ ملال وکے وینوں۔ اوندے قرب دی قیمت نہ پھر تے، اوندے قرب دے کال وکے وینوں۔ او تھک پئے تابش مال کنوں، اوندے مال دے نال وکے وینوں۔ بہت خوب، بہت خوب۔ اور مرشد، میکوں ہر شے شیشہ تھی ڳئی ہے۔ فریدی صاحب، میکوں ہر شے شیشہ تھی ڳئی ہے، میکوں پار اروار نظردے۔ میں چار چودھاروں ݙیہدی ہاں، میکوں چار چودھار نظردے۔ میکوں لیلیٰ نکڑی لڳدی ہے، میکوں مجنوں چھوار نظردے۔ میں تابش آپ کوں ݙیہدی ہاں، میکوں آپ اچ یار نظردے۔ ہک دفعہ ولا میں ݙوہڑا تہاکوں سݨیندا۔ میکوں ہر شے شیشہ تھی ڳئی ہے، میکوں پار اروار نظردے۔ میں چار چودھاروں ݙیہدی ہاں، میکوں چار چودھار نظردے۔ میکوں لیلیٰ نکڑی لڳدی ہے، میکوں مجنوں چھوار نظردے۔ میں تابش آپ کوں ݙیہدی ہاں، میکوں آپ اچ یار نظردے۔ اور مرشد، میکوں کیا تھی ڳئے، ہر شے میکوں تیݙی ڳول اچ ڳالھی ݙسدی ہے۔ واہ واہ، واہ واہ۔ میکوں کیا تھی ڳئے، ہر شے میکوں تیݙی ڳول اچ ڳالھی ݙسدی ہے۔ تیݙی تانگھ اچ تارے نئیں سمدے، ݙینہہ رات اٻالھی ݙسدی ہے۔ ہنج ہنج دے نال بھویندے ہوئے اکھ مونجھ دی مالھی ݙسدی ہے۔ تیݙی پینگھ دا تابش خیال آوے، میکوں چندر اچ ٹالھی ݙسدی ہے۔